شۇنداق بولسۇن دېيىشتىلەر. رىۋايەت قىلىنىپتۇلەركى، ئەلقىسسە. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرەرمەن. ئەلقىسسەگە خۇش كەلدىڭىز. بۈگۈن ئەلقىسسەنىڭ تۆتىنچى قىسمى. ئەلقىسسە. بۇرۇننىڭ بۇرۇنىسىدا ئۇيغۇرلارنىڭ ئەجدادى سۆيگۈ تېتىپتىكەن. بۇ سۆيگۈ ئۇلارنىڭ مىللىي روھى ئىكەن. بۇ روھ يورۇقلۇق بىلەن قاراڭغۇلۇقنىڭ بىرلىكى بولغان ئايدىڭ ئىكەن. ھايات بىلەن ئۆلۈمنىڭ بىرلىكى بولغان ئوغۇز ئىكەن. ئوغۇز خاقان. بىزنىڭ ئالدىنقى قىسسەلىرىمىزدە ئوغۇز خاقاننىڭ ئاي خاقاننىڭ بالىسى ئىكەنلىكىنى ئەسكەرتكەن ئىدۇق. ئاي خاقاننىڭ بالىسى ئوغۇز خاقان. ھەتتا ھازىرقى زامان ئۇيغۇر شېئىرىيىتىدىمۇ ئۇيغۇر شائىرلىرىنىڭ شېئىرلىرىدا ئەسكەرتىلدى. يەنى بىزنىڭ شائىرلىرىمىز ئوغۇز خاقاننىڭ ئاينىڭ بالىسى ئىكەنلىكىنى، ئايدىڭ ئىكەنلىكىنى، ئوغۇز ئىكەنلىكىنى بىلگەن. ھازىر بىز غوجا مۇھەممەت مۇھەممەتنىڭ ئاينىڭ بالىسى دېگەن شېئىرىگە قارايلى. قۇچىقىمدا ئاينىڭ بالىسى. غوجا مۇھەممەت مۇھەممەت. قۇچىقىمدا ئاينىڭ بالىسى. ئەينەك سۇنار سۈزۈك ۋە ئوچۇق. چوقۇغاندەك راۋاب تارىنى. چىدىيالماي نازۇك تۇمۇچۇق. دەريا بىلمەس ناخشا ئېيتىشنى، ئورمانلارنىڭ كىرپىكى سۇنۇق. تاشنىڭ تاشقا تۈگىمەس گېپى، گۈلنىڭ گۈلگە قارار كۆزى يوق. ئۆلۈك ئاتقا مىنىپ يۈرگەن ئەر، ئۆمۈر بويى قىلىدۇ سەپەر. ناشتىلىقتۇر ئۆلۈم بىر ۋاقلىق، ھېچكىم بىلمەس مەلۇم بىر سەھەر. ئەرۋاھلارنىڭ چىرايى باشقا، تۈن قارىغۇ، شاماللار گاچا. ياغار كۆكتىن ھايات يامغۇرى، يەردىن كۆكلەپ چىقار جىنازا. شېرىن خىيال تۈگەر بىر دەمدە، يېنىپ ئۆچكەن سەرەڭگە كەبى. ۋاپا قىلماس چىرايلىق ئايال، ۋاپا قىلماس دەردى، ھەسرىتى. قارىسام بار، سۆيەي دېسەم يوق. جاننى ئالار، ئۆلەي دېسەم يوق. قۇچىقىمدا ئاينىڭ بالىسى. بۇ شېئىرغا قارىسىڭىز، غوجا مۇھەممەد قۇچىقىمدا ئاينىڭ بالىسى، ئەينەك سۇنار سۈزۈك ۋە ئوچۇق دەيدۇ. بۇ سۈزۈك ۋە ئوچۇق ئەينەك ئايدىڭ شۇ. يەنە غوجا مۇھەممەد بۇ شېئىرىدا ئىشقنىڭ گېپىنى قىلىدۇ، سۆيگۈنىڭ گېپىنى قىلىدۇ. خۇددى راۋابنىڭ تارلىرىنى چىدىيالمىغان تومۇچۇق چوقۇۋاتقاندەك. مۇشۇ ئايدىڭنى غوجا مۇھەممەد ئاينىڭ بالىسى دەپ ئاتايدۇ ۋە شۇنداقلا بۇ سۆيگۈنى، ئايدىڭنىڭ سۆيگۈسىنى، ئوغۇز خاقاننىڭ سۆيگۈسىنى قانداقتۇر ئەر-ئايالنىڭ ئوتتۇرىسىدىكى سۆيگۈ ئەمەس، بەلكى قۇچىقىمدىكى ئاينىڭ بالىسىنىڭ سۆيگۈسى دەپ ئاتايدۇ. مەسىلەن، شېئىردا غوجا مۇھەممەد ۋاپا قىلماس چىرايلىق ئايال، ۋاپا قىلماس دەردى ھەسرىتى. قارىسام بار، سۆيەي دېسەم يوق. جاننى ئالار، ئۆلەي دېسەم يوق. قۇچىقىمدا ئاينىڭ بالىسى. يەنى سىز قارىسىڭىز كۆرەلمەيسىز. سۆيەي دېسىڭىز يوق. جاننى ئالىدۇ. ئۆلەي دېسىڭىز يوق. مانا مۇشۇ ئوغۇز، مانا مۇشۇ ئايدىڭ. ئوغۇز خاقان ئاينىڭ بۇ بالىسى ئوغۇزنامىنىڭكى ئەسلى نۇسخىسىدا ئۇنىڭ ئانىسىنى بىر قېتىم ئېمىپلا، ئىككىنچىلەپ ئەممىگەنلىكىنى ئەسكەرتىدۇ. ئەسلى تېكىستىدىكى، ئوغۇزنامىنىڭ ئەسلى تېكىستىدىكى بۇ بايانغا قاراڭ. ئوشۇل ئوغۇل ئاناسىنىڭ كۆگۈزۈندىن ئوغۇزنى ئىچىپ، مۇندىن ئارتۇقراق ئىچمىدى. يىگئەت ئاش سۈرمە تىلەدى. بۇ ھازىرقى زامان تەرجىمىسىدە مۇنداق تەرجىمە قىلىنغان ئوغۇزنامىنىڭ مۇشۇ جۈملىسى. ئۇ ئوغۇل ئانىسىنىڭ ئوغۇزىنى بىر قېتىم ئېمىپلا، ئىككىنچىلەپ ئانىسىنى ئەممىدى. خام گۆش، ئاش، مەي سورىدى. ئەمدى قارىسىڭىز، ئوغۇز خاقان ئانىسىنىڭ كۆكسىدىن، ئانىسىنىڭ كۆكسى دېگەن ئاينىڭ كۆكسى، مۇشۇ ئايدىڭ شۇ. ۋە شۇنداقلا يەنە ئانىنىڭ كۆكسىدىكى ئوغۇز شۇ. مۇشۇنى ئوغۇز خاقان بىر قېتىم ئېمىپلا ئىككىنچىلەپ ئەممىگەن. شۇنىڭ بىلەن خام گۆش، ئاش، مەي سورىغان. بۇ بايانغا قارىسىڭىز، بىر خىل ئەپسانە ھېس قىلىسىز. يەنى قانداق قىلىپ بىر بوۋاقنىڭ ئانىسىنى بىر قېتىملا ئېمىپ، ئىككىنچىلەپ ئەممەي، گۆش، ئاش ۋە مەي سورىغانلىقى، بۇ، ئەلۋەتتە، رېئاللىققا ئۇيغۇن ئەمەس. شۇڭا سىز بۇنى ئەپسانە ھېسابلايسىز. بۈگۈنكى كۈنىمىزدە بىزنىڭ نۇرغۇنلىغان ياشلىرىمىز، ئۇيغۇر ياشلىرى، بولۇپمۇ ئۇيغۇر ياشلىرى، قىز ئوغۇللىرى ئوغۇزنامە داستانىنى ۋە ئوغۇز خاقاننىڭ ھاياتىنى ئەپسانە كۆرىدۇ. يەنى رېئاللىق ئەمەس، بۇ بىر ئەپسانە دەپ قارايدۇ. ئەمەلىيەتتە بۇ قاراش مانا مۇشۇنداق جۈملىلەرنىڭ سەۋەبىدىن ئۇلار مۇشۇ قاراشقا كەلگەن. لېكىن بۇ قاراش توغرا ئەمەس. ئوغۇز خاقاننىڭ ئانىسىنىڭ كۆكسىدىن بىر قېتىملا ئېمىپ، ئىككىنچىلەپ ئەممىگەنلىكى، ئاندىن خام گۆش، ئاش، مەي سورىغانلىقى تولىمۇ رېئال بىر ئىش. رېئاللىقنىڭ ئۆزى. ھەرگىز ئەپسانە ئەمەس. شۇنداق بولسا، بىز ئوغۇز خاقاننىڭ ئانىسىنىڭ سۈتىنى ئېمىپلا، يورۇغانلىقىنى كۆرىمىز. بۇ يورۇش، ئەلۋەتتە، نېمىدە ئەسكەرتىلمەيدۇ؟ ماۋۇ ئوغۇزنامىنىڭكى ھازىرقى زامان ئۇيغۇر تىلىدىكى تەرجىمىسىدە ئەسكەرتىلمىگەن. بىز ئوغۇزنامىنىڭ ئەسلى تېكىستىگە قارىساق، مۇنداق بايان قىلىنغان: تۇل بوغاز بولدى، كۈنلەردىن سوڭ، كەچلەردىن سوڭ يارۇدى. بۇ، يەنى تاق جۈپ بولدى، كۈنلەر ئۆتۈپ، كەچلەر ئۆتۈپ، يورۇدى. بۇ يورۇغان، يورۇغۇچى كىم ئۇ؟ ئوغۇز خاقان. يەنى ئوغۇز خاقان تاختىن، يەنى قاراڭغۇلۇقنى قاراڭغۇلۇق دەپ كۆرىدىغان، يورۇقلۇقنى يورۇقلۇق دەپ كۆرىدىغان، ئىككىسىنىڭ بىرلىكىنى كۆرمەيدىغان ئۇيغۇرلارنىڭ ئەۋلادى بولغان ئوغۇز خاقان قاراڭغۇلۇق بىلەن يورۇقلۇقنى، يەنى ئايدىڭنى تەڭ كۆرۈپ، تەڭ كۆرۈپ يورۇغان. مۇشۇ يورۇشنى ئەلۋەتتە، ئۇيغۇرلار ۋە ئۇيغۇرلارنىڭ تىلشۇناسلىرى، فىلولوگلىرى، زىيالىيلىرى، مۇتەپەككۇرلىرى، قانداق ئاتىسىڭىز ئاتاڭ ئۇلارنى، بۇ يورۇشنى چۈشەنمىگەن. شۇڭا ئۇلار ئوغۇزنامىنىڭ ئەسلى تېكىستىدىكى مۇشۇ جۈملىنى مۇنداق تەرجىمە قىلغان. ئۇ قىز ئىككى قات بولدى. كۈنلەر ئۆتۈپ، تۈنلەر ئۆتۈپ، يەڭگىدى. تېكىستنىڭ ئەسلى نۇسخىسى ئوغۇز خاقاننىڭ گېپىنى قىلىۋاتقان بولسا ۋە ئۇنىڭكى قانداق قىلىپ ئايدىڭنى، قاراڭغۇلۇق بىلەن يورۇقلۇقنىڭ بىرلىكىنى تەڭ كۆرگەن بولسا، ئانىسىنىڭ ئاشۇ ئوغۇزىنى بىرلا ئىچىپ، روھنى قوبۇل قىلغان بولسا ۋە شۇنىڭ بىلەن يورۇغان بولسا، ھازىرقى زامان ئۇيغۇرچىسىدە ئوغۇزنامىنىڭكى ئۇنى ئوغۇزنىڭ گېپى بولۇۋاتقان، يەنى قىزنىڭ گېپىنى قىلىپ، قىز ئىككى قات بولدى، يەنى قورسىقىدا قالدى، ئىككى قات بولدى. ئانان كېيىن كۈنلەر ئۆتۈپ، تۈنلەر ئۆتۈپ، يەڭگىدى، تۇغدى دەپ مۇنداق چۈشەنگەن. بۇ چۈشىنىش يەنە بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ، بولۇپمۇ ئۇيغۇر ياشلىرىنىڭ، قىز-يىگىتلىرىنىڭ ئوغۇزنامىنى ۋە ئوغۇز خاقاننى ئەپسانىدىن ئىبارەت دېيىشتىكى سەۋەبلىرىنىڭ بىرى. ئەمدى يورۇش دېگەن بۇ سۆزگە قارىسىڭىز، يەنى ئوغۇز خاقاننىڭ يورۇغانلىقى. ئوغۇز خاقان قانداق يورۇيدۇ؟ ئوغۇز خاقاننى يورۇتقىنى نېمە؟ ئوغۇز خاقاننى ھېچقانداق بىر نۇر يورۇتمايدۇ. مەيلى ئۇ چىراغنىڭ نۇرى بولسۇن، ئىدىيەنىڭ نۇرى بولسۇن، ئىماننىڭ نۇرى بولسۇن، ھېچقانداق بىر نۇر يورۇتقان ئەمەس. ئوغۇز خاقاننى يورۇتقىنى قاراڭغۇلۇقنىڭ نۇرى. قاراڭغۇلۇقنىڭ ئۆزىدىن چىقىدىغان نۇر. يەنى ئايدىڭ. مانا مۇشۇ ئايدىڭ ئوغۇز خاقاننىڭ يورۇشى. يورۇش دېگەن سۆز، يورۇش دېگەن سۆز ئوغۇزنامىنىڭكى ئەسلى تېكىستىدە ئەسكەرتىلگەندەك، ئۇنى بىز ھازىرقى زامان ئۇيغۇرچىسىدا ئاقارتىش دەپ ئالدۇق. ئاقارتىش دەپ ئىشلەتتۇق. ياۋروپانىڭ ئاقارتىش دەۋرىنى بىلىسىز. بۇ دەۋر 1685-يىلدىن 1815-يىلغىچە داۋام قىلغان ياۋروپانىڭ پەلسەپەۋى ھەرىكەت دەۋرى. يەنى بۇ دەۋردە ياۋروپادا پەلسەپەۋى ھەرىكەت بولغان. بۇ ئاقارتىش ھەرىكىتى ئەركىنلىكنى تەرەققىياتنى كەڭ قورساقلىقنى ئاساسىي قانۇنغا قۇرۇلغان ھۆكۈمەتنى، شۇنداقلا چېركاۋ بىلەن دۆلەتنى ئايرىش قاتارلىق مۇشۇنداق غايىلەرنى تەشەببۇس قىلغان. بۇ دەۋر ياۋروپانىڭ ئاقارتىش دەۋرى. بىز ئۇنى ھازىردىن باشلاپ يورۇش دەۋرى دەپ ئاتايلى، ئۆزىمىزنىڭ ئۇيغۇرچە ۋە مۇشۇ ئوغۇزنامىدە كەلگەن ئوغۇزنىڭ يورۇشى ئاساسىدا يورۇش دەۋرى دەپ. بۇ يورۇش دەۋرىدە، مەسىلەن، فرانسىيەلىك گېفرىن خانىمنىڭ سالونى دېگەن بىر سالوندا دىنىي ئەربابلار، پەيلاسوپلار، مۇتەپەككۇرلەر، سىياسىيونلار، جەمئىيەتشۇناسلار، پسىخىكلار، تىلشۇناسلار، ھەر خىل، ھەر خىل زىيالىيلار كېلىپ يىغىلىپ، ئۆزئارا سۆزلىشىدىغان، مۇنازىرە قىلىدىغان بىر سالون. سىز ئېكراندا كۆرۈپ تۇرۇپسىز. مۇشۇ دەۋر، مۇشۇ دەۋر، يەنى ياۋروپانىڭ يورۇش دەۋرى، ئىلىم-پەندە گالىلېيگە ئوخشاش، سىز بىلگەن، ۋە شۇنداقلا نيۇتونغا ئوخشاش تەبىئىي پەن ئالىملىرىنى، شۇنداقلا پەلسەپىدە دېكارتقا ئوخشاش ۋە سپىنوزاغا ئوخشاش پەيلاسوپلارنى مەيدانغا كەلتۈرگەن. شۇنداقلا ياۋروپانىڭ بۇ يورۇش دەۋرى ئوتتۇرا ئەسىردىكى ياۋروپانى، ئوتتۇرا ئەسىردىكى ياۋروپانى يېڭى ياۋروپاغا، ھازىرقى زاماندا سىز كۆرۈۋاتقان مۇشۇ ياۋروپاغا كۆچۈرۈپ ئەكەلگەن. بۇ يورۇش ھەرىكىتى ئەقىلنى ھوقۇق ۋە مەشرۇئىيەتنىڭ، ئەقىلنى ھوقۇق ۋە مەشرۇئىيەتنىڭ ئاساسلىق مەنبەسى دەپ ھېسابلىغان. لېكىن بىزنىڭ ئوغۇزنامىدە ئوغۇز خاقاننىڭ يورۇشى ياۋروپا يورۇش دەۋرىدىكى بۇ يورۇشتىن پەرقلىنىدۇ. نەدە پەرقلىنىدۇ دېسىڭىز، مانا دەل مۇشۇ يەردە پەرقلىنىدۇ. يەنى ياۋروپالىقلار يورۇغاندا ئەقىلنى ھوقۇق ۋە مەشرۇئىيەتنىڭ ئاساسلىق مەنبەسى كۆرگەن بولسا، ئوغۇز خاقان يورۇشنى ئەقىلنىڭ ئەمەس، روھنىڭ بارلىق ھوقۇق ۋە مەشرۇئىيەتنىڭ ئاساسلىق مەنبەسى دەپ قارىغان. بۇنىڭ بىلەن ئەقىل، يەنە بىر تەرەپتىن ئاڭ ۋە شۇنداقلا ئاڭ ئۆزلۈك دېمەكتۇر، شەخسىيەت دېمەكتۇر. روھ بولسا، ئوغۇز خاقاننىڭ روھى بولسا، ئايدىڭ بولسا، ئوغۇز بولسا، بۇ ئەقىل ئەمەس، ئاڭ ئەمەس، شەخسىيەت ئەمەس، بۇ ئىنساننىڭ روھى. ئىنساننىڭ ئۆزى ئۆلگەندىن كېيىن، ئۆزى يوقالغاندىن كېيىن بولىدىغان بىر روھىي ھادىسە. مەسىلەن، بىز ئوغۇزنامىنىڭكى ئەسلى نۇسخىسىغا قارايدىغان بولساق، ئوغۇز خاقان يورۇقلۇق قىزى بىلەن قاراڭغۇلۇق قىزى ئىككىلىسىنى كۆرگەن ۋاقتىدا، ئوغۇز خاقاننىڭ ئۆزى يوقايدۇ. ئۆزى يوقايدۇ. بۇنى مۇنداق بايان قىلىدۇ ئوغۇزنامىنىڭ ئەسلى نۇسخىسى. ئوغۇز قاغان ئانى كۆردۈكتە ئۆزى قالمىدى. كەتتى، سەۋدى، ئالدى. يەنى قارىسىڭىز، ئوغۇز خاقان ئايدىڭنى كۆرگەندە، نۇر بىلەن قاراڭغۇلۇقنى تەڭ كۆرگەندە، ئۆزى قالمىدى. كەتتى. يەنى ئۆزى كەتتى. سۆيدى، ئالدى. دېمەك، سۆيگۈ بىزنىڭكى مىللىي روھىمىز بولغان سەۋگى، بىزنىڭ ئەجدادلىرىمىز تاپقان سۆيگۈ چوقۇم ئۆزلۈكنىڭ يوقىلىشىنى، كېتىشىنى شەرت قىلىدۇ. كەتتى دېگەن سۆزنى بىلىسىز. كەتتى دېگەن سۆز ئۇيغۇرچىدا بىز ھازىرغا كەلگۈچە ئۆلۈمگە ئىشلىتىمىز. مەسىلەن، پالانى ئۆلدى دېگەننىڭ ئورنىغا پالانى كەتتى دەيمىز. يەنى كېتىش، كېتىش. ھەتتا بىزنىڭكى بولۇپمۇ غۇلجا تىلىدا، غۇلجىلىقلارنىڭ تىلىدا، ۋاي پالانى ئۆلۈپ كېتىپتۇ دېگەننىڭ ئورنىغا ۋاي پالانى كېتىش قىپتۇ دەيدۇ. مۇشۇ ئۆلۈش شۇ. يەنى بۇ يەردە ئەسكەرتىلىۋاتقان ئۆزى قالمىدى، كەتتى دېگىنى ئۆزى يوقىدى، يەنى ئۆزلۈك يوقىدى، ئۆلدى. يەنى ئوغۇز خاقاننىڭ ئۆزلۈكى يوقالغان، ئۆلگەن. ئەمدى بىز مۇشۇ يورۇشنىڭ مۇشۇ مەنىسىنى، يەنى يورۇش ئىنساننىڭ ئىچىدىن، ئۆزىنىڭ قاراڭغۇلۇقىدىن يورۇش، باشقا تاشقى بىر نۇرنىڭ سەۋەبىدىن ئەمەس، ئۆزىنىڭ قاراڭغۇلۇقىدىن يورۇش، بۇ يورۇش ئىنساننىڭ ئۆزىنى يوقىتىدۇ، ئۆلتۈرىدۇ. ئەگەر ئۆزلۈك يوقالمىسا، ئۆلمىسە، ئۇ چاغدا يورۇش، قاراڭغۇلۇقتىن يورۇش، ئوغۇز خاقاننىڭ يورۇشى يۈز بەرمەيدۇ ۋە يۈز بەرمىگەن بولاتتى. بۇنى ھازىرقى زاماندا شۋېتسارىيەنىڭكى ئانالىستىك پسىخىكا ئالىمى كارل گۇستاف يۇڭ بۇنى مۇنداق دەيدۇ. ئادەم يورۇقلۇق سىمالىرىنى تەسەۋۋۇر قىلىش ئارقىلىق ئەمەس، بەلكى قاراڭغۇلۇقنى ئاڭلىق قىلىش ئارقىلىق يورۇيدۇ. بۇ سۆزنى بىز چۈشىنىشتىن بۇرۇن، بۇ رەسىمگە قارىسىڭىز، بۇ رەسىمدە، مەسىلەن، بۇ رەسىمنى مەن سىزمىدىم، مەن لايىھەلىمىدىم ياكى مەردان ئەھەت ئېلى سىزمىدى، لايىھەلىمىدى. بۇ توردىن ئېلىنغان بىر سۈرەت. بۇ سۈرەتكە قارىسىڭىزمۇ، ئايغا قارىسىڭىز، ئاينى ئوغۇز رەڭگىدە ساغۇچ سىزغان. ئانىڭدىن كېيىن ئالدىڭىزدا تۇرغىنى، ئاينىڭ ئاستىدا تۇرغىنى بۆرە. بۇ بۆرىگە قارىسىڭىز، بۆرە قاناتلىق. ئىككى قانىتى بار بۆرە. يەنى بۇ قانات ئادەتتە سىز بىلىسىز، قەدىمكى غەربنىڭ قەدىمكى ئەپسانىلىرىدە ۋە ئوتتۇرا ئەسىردىكى رەسساملىرىنىڭ، مەسىلەن، مايكل ئانگېلو دېگەندەك رەسساملىرىنىڭكى رەسىملىرىدە ئادەتتە پەرىشتىلەرنى، ئىلاھلارنى مۇشۇنداق قاناتلىق سىزىدۇ. دېمەك، بۇ يەنە ئىلاھىي بۆرە سىزىلغاندا بۇ يەردە، بىزنىڭ كۆك بۆرىمىزگە ئوخشاش. ئەمدى كارل يۇڭنىڭ بۇ سۆزىگە قارىسىڭىز، نېمە دەيدۇ دېسىڭىز، كارل يۇڭ يورۇقلۇقنىڭ سىمالىرىنى تەسەۋۋۇر قىلىش بىلەن ئەمەس، يەنى يورۇقلۇقنىڭ، يەنى سىز بىلىدىغان، سىز ھازىر كۆرىدىغان، سىز تەسەۋۋۇر قىلالايدىغان ھەر قانداق يورۇقلۇقلار بىلەن سىز يورۇمايسىز، بەلكى سىز قاراڭغۇلۇقنى ئاڭلىق قىلغان ۋاقتىدا ئانىڭدىن كېيىن يورۇيسىز دەيدۇ. بۇ يەرگە قارىسىڭىز، قاراڭغۇلۇقنى ئاڭلىق قىلىش دېگەن نېمە دېسىڭىز، قاراڭغۇلۇق ئاڭسىزلىق، يورۇقلۇق ئاڭ. شۇڭا يورۇقلۇق ئاڭ سۈپىتىدە ئۇ ھەم ئەقىل، ھەم ئۆزلۈك. ياۋروپانىڭ يورۇش دەۋرى مانا مۇشۇ ئاڭغا ئاساسەن بولغان، ئەقىلگە ئاساسەن، ئۆزلۈككە ئاساسەن بولغان. ئەمەلىيەتتە بۇ كارل گۇستاف يۇڭمۇ بۇنى ھەقىقىي يورۇش ئەمەس دەيدۇ. شۇنداقلا بىزگە ئوغۇز خاقانمۇ شۇنداق ئۆگەتتى. بۇ ھەقىقىي يورۇش ئەمەس. ھەقىقىي يورۇش قاراڭغۇلۇقتىن يورۇش. ئاڭنى، ئەقىلنى، ئۆزلۈكنى يوقىتىپ، ئۆلتۈرۈپ يورۇش. شۇڭا كارل گۇستاف يۇڭمۇ قاراڭغۇلۇقنى ئاڭلىق قىلغان ۋاقتىڭىزدا، يەنى ھازىرقى ئېڭىڭىزدا يورۇماي، قاراڭغۇلۇقتا يورۇپ، مۇشۇ يورۇقلۇق ئاڭغا، ئېڭىڭىزغا ئۆزگەرگەن ۋاقتىدا سىزنىڭ يېڭى بىر سىزگە، يېڭى بىر سىزگە ئۆزگەرگەن ۋاقتىدا ئانىڭدىن كېيىن سىز يورۇغان بولىسىز. بۇنى يەنە ئوخشاشلا كارل يۇڭ بىلەن ئوخشاش دەۋردە ياشىغان، يەنى 19-ئەسىرنىڭ ئاخىرلىرى، 20-ئەسىرنىڭ باشلىرىدا ياشىغان نۇرغۇن نەرسىلەرنى كەشىپ قىلغان بىر كەشپىياتچى، چوڭ كەشپىياتچى، توك ئىنژېنېرى، مېخانىزم ئىنژېنېرى، سىز بەك ياخشى بىلىسىز، نىكولا تېسلا. نىكولا تېسلانىڭ يەنە مۇنداق بىر سۆزى بار، مۇشۇ مەنىدە ئېيتقان. بىزنىڭ ھازىر ئېرىشمەكچى بولغىنىمىز يەر شارىدىكى شەخسلەر ۋە جەمئىيەتلەرنىڭ ئوتتۇرىسىدىكى تېخىمۇ قويۇق ئالاقە ۋە تېخىمۇ ياخشى چۈشىنىش. شۇنداقلا دۇنيانى باشتىن-ئاخىر ۋەھشىيلىك ۋە توقۇنۇشقا بەند قىلىدىغان شەخسىيەتچىلىك ۋە غۇرۇرنى يوقىتىش. تىنچلىق پەقەت ئالەمشۇمۇل يورۇشنىڭ تەبىئىي نەتىجىسى سۈپىتىدە كېلىدۇ. بۇ رەسىمگە قارىسىڭىزمۇ يەنە، بۇمۇ توردىكى رەسىم. تېسلانىڭ مۇشۇ سۆزى يېزىلغان ۋاقتىدا مۇشۇ سۆزىمۇ ھەم تېسلانىڭ چىرايىمۇ ئوغۇز رەڭگىدە يېزىلغان ۋە سىزىلغان. قارىسىڭىز، سېرىق رەڭدە، ئوغۇز رەڭگىدە تەخمىنەن. بۇمۇ تاسادىپىي ئەمەس. تېسلا بۇ يەردە ئاڭلىغىنىڭىزغا ئوخشاش، پۈتۈن توقۇنۇشلار، ۋەھشىيلىك، ئىنسانىيەتنىڭ ئۆزئارا توقۇنۇشلىرى ۋە ۋەھشىيلىكى ئىندىۋىدۇئال شەكىلدە ۋە جەمئىيەت، بىر توپلۇم شەكىلدە، توپ شەكىلدە مۇشۇنداق توقۇنۇش ۋە ۋەھشىيلىكلەرنىڭ ھەممىسى شەخسىيەتتىن ۋە غۇرۇردىن كېلىدۇ دەيدۇ. شەخسىيەت ۋە غۇرۇر ئۆزلۈك شۇ. يەنى ئادەم ئۆزى بولغان ۋاقتىدا، ئۆزلۈك بولغان ۋاقتىدا، ئۇنىڭدا ئۇ شەخسىيەت بولىدۇ، ئۇ غۇرۇر بولىدۇ. يەنى غۇرۇر دېگىنى بۇ يەردە مەغرۇرلۇق، بىر خىل ھېلىقى ئۆز مەركەزچىلىك، ئۆز مەركەزلىك. تېسلامۇ بۇ يەردە بىز مۇشۇ ئۆزلۈكنى يوقاتقان ۋاقتىمىزدىلا ئانىڭدىن كېيىن ھەقىقىي يورۇش بولىدۇ، تىنچلىق شۇ چاغدا بولىدۇ دەيدۇ. ئوغۇز خاقاننىڭ يورۇشىنى مانا مۇشۇنىڭغا ئوخشاش بىز ئەسكەرتكەن كارل يۇڭ ۋە تېسلا، نىكولا تېسلادەك پسىخىكا ئالىملىرى، ئىلىم-پەن، فىزىكا ئالىملىرى ئوخشاش تەكىتلەيدۇ. يەنى ئۆزلۈكنىڭ يوقىلىشى ۋە ئۆلۈشى، شۇنداقلا قاراڭغۇلۇقنىڭ، بىزنىڭكى ھەقىقىتىمىز بولغان قاراڭغۇلۇقنىڭ يورۇشى. ئىچىمىزدىكى، يەنى مۇشۇ تېنىمىزدىكى قاراڭغۇلۇقنىڭ يورۇشى. مۇشۇ مەسىلىلەرنى بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭ مەيلى قەدىمكى زامان بولسۇن، مەيلى ھازىرقى زامان بولسۇن، ئۇيغۇر تەپەككۇرى يورۇشنى بۇنداق چۈشەنمىدى. بۇنداق بىلمىدى. ئۇلار يورۇشنى پەقەت غەربنىڭ يورۇش دەۋرىدىكى ياكى ئاقارتىش دەۋرىدىكى شۇ يورۇشنى چۈشەندى. يورۇشنى شۇنداق چۈشەندى. لېكىن بىزدە ئوغۇز خاقاننىڭ مۇشۇ يورۇشىنى ئەلىشىر ناۋايى ئۆزىنىڭ شېئىرلىرىدا بىزگە كۆپتىن كۆپ تەكىتلەپ، بۇ يورۇشنى بىزگە يەتكۈزۈپ بەردى. يورۇشنىڭ مۇشۇ مەنىسىنى، مۇشۇ چۈشەنچىسىنى بىزگە يەتكۈزۈپ بەردى. قاراڭ ئۇنىڭ تۆۋەندىكى بۇ بېيىتىغا. نەۋائىدەك يارۇغلۇق ئول زامان تاپتىمكى ئۆزلۈكنى، سەنا ئوتىغا ئۆرتەپ، كۈلنى داغا كۆككە ساۋۇردۇم، دەيدۇ. نەۋائىمۇ خۇددى ئوغۇز خاقانغا ئوخشاش يارۇغلۇق، يەنى يورۇقلۇق بول دەيدۇ. يورۇقلۇق بول. يەنى قاراڭغۇلۇقۇڭدىن يان، قاراڭغۇلۇقتىن يېنىپ، مۇشۇ يورۇقلۇق بول، شۇ چاغدا سېنىڭ زامانىڭ بولىدۇ دەيدۇ. ئۇنداق بولمىسا سېنىڭ زامانىڭ بولمايدۇ. بۇ يەرگە قارىسىڭىزمۇ، ئەلىشىر ناۋايىنىڭ زامانغا بولغان چۈشەنچىسى يەنە بىزنىڭ ئوغۇز خاقاننىڭ زامانغا بولغان چۈشەنچىسى بىلەن ئوپمۇ ئوخشاش. زامان نېمە؟ زامان مۇشۇ يورۇش شۇ. يەنى سىز ئۆزلۈكىڭىزنى ئۆلتۈرۈپ، يوقىتىپ، ئايدىڭ بولغان ۋاقتىڭىزدا، ئوغۇز بولغان ۋاقتىڭىزدا، روھ بولغان ۋاقتىڭىزدا سىزنىڭ مېنىڭ دەيدىغان مۇشۇ بەدىنىڭىز، مۇشۇ گەۋدە روھقا ئايلىنىپ، زامانىنى تاپىدۇ. زامان دېگەن، ھەتتا ئېينشتىيننىڭ زامان چۈشەنچىسىمۇ ئۇ ئۆزگىرىش دېگەن گەپ. يەنى سىز يورۇغان ۋاقتىڭىزدا ئۆزگىرىسىز. ھەقىقىي ئۆزگىرىشكە ئېرىشىسىز. زامانىڭىز باشلىنىدۇ. زامانىڭىز بولىدۇ. ئەلىشىر ناۋايىمۇ مانا مۇشۇنى، يەنى يورۇش بىلەن زامان بولۇشنى، زامانغا ئېرىشىشنى، ئۆزگىرىشنى يەنە ئۆزلۈكنىڭ يوقىلىشىغا باغلايدۇ. يەنى ئۆزلۈكۈڭنى فەنا ئوتىدا ئۆرتە دەيدۇ. فەنا يوقىلىش دېگەن گەپ. فەنا ئەرەبچە سۆز، ئۇيغۇرچىسى ئۇنىڭ يوقىلىش. يەنى يوقىلىش ئوتىدا، يوقىلىش ئوتىدا ئۆزلۈكۈڭ كۆيۈش كېرەك، كۆيۈپ تۈگىشى كېرەك، يوقىلىش كېرەك، ئۆلۈش كېرەك. شۇ چاغدا يورۇيسەن، شۇ چاغدا ئۆزگىرىشكە باشلايسەن. شۇ چاغدا زامانىڭ باشلىنىدۇ. ئوغۇز خاقان مانا مۇشۇنداق يورۇپ، مۇشۇنداق ئۆزگىرىپ، مۇشۇنداق زامانغا ئېرىشىپ، زامان تېپىپ، ئۆزىنى يوقىلىش ئوتىدا كۆيدۈرۈپ، يوقىلىش ئوتىدا كۆيدۈرۈپ، ئۆزىنىڭ كۈلىنى، ئۆزلۈكنىڭ كۈلىنى كۆكنىڭ تېغىغا سورىۋەت دەيدۇ نەۋائىي. ئوغۇز خاقانمۇ شۇنداق قىلغان. كۆكنىڭ تېغىغا سورىۋەتكەن. بۇ يەردە كۆكنىڭ تېغى دېگەن سۆزنى بىز كېيىنكى ئەلقىسسەلىرىمىزدە سۆزلەيمىز. بۈگۈن پەقەت بىز ئوغۇز خاقاننىڭ يورۇشىنى نەۋائىينىڭ بىزگە قانداق يەتكۈزگەنلىكىنى بىلسەك، بۇ قېتىمقى قىسسەمىزدە كۇپايە قىلىدۇ. ئەمدى ئوغۇزنىڭ، ئوغۇزنى ئېمىپ، بىر قېتىملا ئېمىپ، سۆيگۈگە ئېرىشكەنلىكى، روھقا ئېرىشكەنلىكى، ئۆزلۈكىنىڭ يوقالغانلىقى، ئۆلگەنلىكى، بۇ ئۇيغۇر مىللىي روھىنىڭ خۇسۇسىيەتلىرى. بۇ ھەرگىزمۇ، ھەرگىزمۇ ياۋروپا ئاقارتىش دەۋرىنىڭ ياۋروپا ئاقارتىش دەۋرىنىڭ روھى ئەمەس. چۈنكى ئۇ روھ ئەمەس، ئۇ ئاڭ، ئەقىل، ئاڭ. شۇڭا بىز ئۇنى ياۋروپانىڭكى ئاڭ دەۋرى، ئەقىل دەۋرى دەيمىز. لېكىن ئوغۇزنىڭ يورۇشى، بۇنى بىز روھ ئالامىتى، روھ دەۋرى، مىللىي روھنىڭ ئالاھىدىلىكى دەپ ئاتايمىز. دېمەك، ئايدىڭ، قاراڭغۇلۇق بىلەن يورۇقلۇقنىڭ بىرلىكى ۋە يورۇقلۇقنىڭ قاراڭغۇلۇقتىن چىقىشى، قاراڭغۇلۇقنىڭ يورۇشى، شۇنداقلا ھايات بىلەن ئۆلۈمنىڭ بىرلىكى بولغان ئوغۇز ئانىمىزنىڭ دەسلەپكى سۈتى، بىز ئېمىدىغان. ھاياتنىڭ باشقا يەرلەردىن كەلمەيدىغانلىقى ۋە شۇنداقلا ئۇنىڭ ئۆلۈمگە قارىمۇ قارشى ئەمەسلىكى، ئۆلۈمگە قارىمۇ قارشى ئەمەسلىكى، ھاياتنىڭ ئۆلۈمدىن كېلىدىغانلىقى، بۇ ئۇيغۇر مىللىي روھىنىڭ تەسەۋۋۇرى. ئۇيغۇر مىللىي روھى دېگەن ۋاقتىڭىزدا، مانا بۇ روھقا مۇشۇنداق قارىشىمىز كېرەك. شۇ چاغدا بىز ئوغۇز خاقاننىڭ قانداق يورۇغانلىقىنى كۆرىمىز ۋە ئوغۇز خاقاننىڭ قانداق خاقان بولالىغانلىقىنى چۈشىنىمىز. شۇنداقلا ئوغۇز خاقاننىڭ ئۇيغۇرلارغا خاقان بولۇش ۋە پۈتۈن دۇنياغا خاقان بولۇشتەك مۇشۇنداق بىر سىماسىنى ئېنىق، روشەن كۆرەلەيمىز. بۈگۈنكى پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلىشىدۇ. ئەلقىسسەنىڭ بەشىنچى قىسمىدا كۆرۈشەيلى. ئامان بولۇڭ، ھۆرمەتلىك كۆرەرمەن.